السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اے سوشل میڈیا دے اتے اڄ کل ہک دیرے غازی خان دی لڑکی آندی پئی ہے، جیندی I D ہے ڈول ڈی جی خان۔ نہایت ہی واہیات قسم دی ویڈیوز بݨا کے ٹک ٹاک تے اپلوڈ کریندی ہے۔ اس دا نوجواناں دے وچ بڑا غم غصہ پایا ویندا ہے۔ کتنے دوستاں اس کوں تنبیہ واسطے ویڈیو وی بݨائی ہے، اس کوں باز رکھݨ واسطے بڑی کوشش کیتی نے، لیکن اے لڑکی باز نہیں آندی پئی۔ دوستو، کوئی بندہ جیڑھے سوشل میڈیا دے اتے آندا ہے، او اپݨے ملک دی، اپݨے شہر دی، اپݨے ثقافت دی نمائندگی کریندا پیا ہوندا ہے۔ اے کس قسم دی نمائندگی ہے جیڑھا اساں پاکستان کوں وی بدنام کریندے پئے ہیں، اپݨے علاقے کوں وی بدنام کریندے پئے ہیں تے اپݨی ثقافت کوں وی ٻہوں زیادہ نقصان پہنچیندے پئے ہیں۔ میں تاں حیران ہاں اس دے گھر آلاں توں کہ او اس کوں رکیندے وی نہیں کہ توں اتنی واہیات قسم دی ویڈیوز بݨینی۔ اس کوں کوئی پچھݨ آلا کونی، اس دے کوئی رشتہ دار وغیرہ، کوئی شے، کوئی روک ٹوک کونی کو۔ اے سارا کلچر جیڑھا ہے نا، اے خراب تھیندا پیا۔ ہک چھوٹا جیہا شعر ہے، آدمی جو کہتا ہے، آدمی جو سنتا ہے، زندگی بھر وہ صدائیں پیچھا کرتی ہیں۔ تو دوستو، جیڑھی شے اساں سوشل میڈیا دے اتے اپلوڈ کریندے ہیں، اے محفوظ پئی ہوندی ہے، اے ختم نہیں تھیندی جب تک بندہ آپ اوکوں ڈیلیٹ نہ کرے، اس کوں ختم نہ کرے۔ اے جیہاں عورتاں دی کوئی عزت کونی۔ ہݨ میکوں ݙسو بھئی، اگر اے جس قسم دی ویڈیوز بݨیندی ہے، اے اپݨے کہیں رشتہ دار دے گھر ونڄے نا، تو او ایکوں اپݨیاں ٻچیاں دے نال ٻاہوݨ نہ ݙیسن، اپݨیاں ٻچیاں دا تحفظ کریسن۔ معاشرہ ایکوں عزت دی نگاہ نال نہ ݙیکھسی۔ اے بازار ویسی، لوک اس کوں عجیب نظراں نال ݙیکھسن۔ جس ٹائم ایندے بھرا، رشتہ دار جیڑھے ٻاہر آسن بازار دے وچ، انہاں کوں وی لوک بڑی عجیب نگاہ نال ݙیکھسن۔ تاں ساݙی ایندے کول گزارش ہے کہ اڳے ساݙا وسیب ٻہوں سارا، ساݙے وسیب دا نقصان تھیا پئے، بڑی قتل و غارت تھئی پئی ہے ایندے وچ۔ اساں ویڈیوز بݨیندے ہیں، انہاں لوکاں کوں کوئی نصیحت کرݨ واسطے، کوئی اچھا سبق ݙیوݨ واسطے، جو معاشرے دے وچ ساݙا ہک مقام جیڑھا ہے نا، او قائم رہوے۔ ساݙا جیڑھا ہک امیج بݨا ہوئے سرائیکیاں دا، او قائم رہوے۔ لیکن اے جیہاں عورتاں اے ساکوں بدنام کرݨ دا موجب بݨدیاں پئیاں۔ یقین کرو، تساں ݙیکھو کتنے دوست ویڈیوز بݨا کے ایندے خلاف، کہ میں ہݨ کے ݙساں تہاکوں۔ ہک ٻئی عورت ہے، او جیڑھی آہدی ہے سوتر، اس دیاں حرکتاں اس توں وی گندیاں۔ ٻئی ہک لیبہ ملک ودی ہے، جیڑھی او عالم جان نال ویڈیو بݨیندی ہے، جیکوں کوئی شریف آدمی ݙیکھ ہی نہیں سڳدا۔ تاں اس لڑکی کول ساݙی گزارش اے ہے تے اس خاتون کول وی کہ مہربانی کرو، اے ٹک ٹاک چھوٹے ٻچے وی ݙیہدن، عورتاں وی ݙیہدین، انہاں کوں کے سبق ملسی؟ اگر اساں سوشل میڈیا دے اتے آندے ہیں تاں ساݙا ہک مثبت کردار ہووݨا چاہیدا ہے۔ اساں کوئی ایسی ڳالھ ݙسوں جیڑھی اڳاں معاشرے کوں وی اوندا فائدہ ہووے، کہ نہ کہ اساں فحاشی پھیلاؤں، بدتمیزی آلی ویڈیو بݨاؤں، اے کوئی مناسب تاں نہیں۔ اساں کیڑھے پاسے لڳ ڳئے ہیں یار؟ لوگ سݨدے بھئی ٹک ٹاک دے اتے ویڈیو بݨاؤ تے مونیٹائز تھی ویسی تے جیڑھا نا پیسے ملسن، تے اساں اس پیسے دے چکر دے وچ اپݨیاں گھر دیاں عزتاں کوں وی استعمال کریندے پئے ہیں سوشل میڈیا دے اتے۔ کوئی اپݨی بیوی کوں نال گھن کے آیا کھڑوتا ہے، کوئی کہیں کوں گھن کے آیا کھڑوتا ہے، کوئی کہیں کوں گھن کے آیا کھڑوتا ہے۔ یار، اساں کیا کریندے پئے ہیں؟ ہک ٻچی اپݨے والد کول پچھا ہئی کہ بابا، میکوں اے ݙسو بھئی اسلام دے وچ پردے دا کتنے تک حکم ہے؟ اساں جو پردہ کروں، کیڑھی کیڑھی جاہ کوں اساں پردے توں بغیر رکھ سڳدے ہیں؟ تاں اس باپ اپݨی بیٹی کوں آکھا، بیٹا، کہ او حصہ کھلا رکھ جیڑھا تیݙا او حصہ جہنم دی اڳ برداشت کر سڳے۔ ساݙا اسلام تاں آہدا ہے کہ تہاݙی آواز تک گھر توں ٻاہر نہ ونڄے، لیکن اساں تاں اتھاں جیڑھا ہے عجیب عجیب حرکتاں کریندے کھڑوتے ہیں، سمجھ توں ٻاہر ہے۔ یار ڈیرہ غازی خان والے بھرا، اس کوں تساں روکو یار، ایندے گھر آلاں کوں آکھو، آکھ مہربانی کر، آکھ ساکوں بدنام نہ کر، ساݙے وسیب کوں بدنام نہ کر۔ کیا عجیب عجیب حرکتاں تے عجیب عجیب فحاشی پھیلیندی پئی ہے۔ اے ساݙی نوجوان نسل کوں کیڑھا پیغام ݙیندی پئی ہے؟ جیڑھیاں ساݙیاں ٻچیاں ٹک ٹاک ݙیہدیاں ہن، انہاں کوں کیا پیغام ویسے؟ اے جیڑھی سوتر آلی ہے، اے تاں انتہائی غلط قسم دے جیڑھا ہے فقرے الا ویندی ہے۔ لیبہ ملک جیڑھی عالم جان نال ودی ہے، اوندا تاں لیکھے ہی چھوڑ ݙیو۔ میں اس ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی۔ ہݨ یقین کرو، عورتاں ہک ٻئے کوں پوزے ݙیندیاں ٻیٹھیاں، یار، ایکوں تک اے، جھیڑے لیندیاں ٻیٹھیاں۔ ہک ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙیسی، اوندے سارے جہان دے یار کڈھی ٻیٹھی ہوسی، تیݙا فلاݨا یار، تیݙا فلاݨا یار، تیݙا فلاݨا یار۔ او اوندے یار کڈھی ٻیٹھی ہوسی، تیݙا فلاݨا یار تے تیݙا فلاݨا یار۔ اے ساݙیاں بھیݨیں کوں گزارش ہے کہ مہربانی کرو کہ سوشل میڈیا دے اتے اے کم نہ کرو۔ ہک مثبت پیغام ݙیو، ویڈیو بݨاوݨی ہے تے ہک مثبت ویڈیو بݨاؤ۔ اگر تاں جیڑھا میݙا ذاتی نظریہ ہے، خواتین کوں تاں سوشل میڈیا تے آوݨا ہی نہیں چاہیدا۔ ساݙا اسلام ہی اجازت نہیں ݙیندا انہاں کوں۔ اگر کوئی آزاد خیال آندیاں وی ہن تاں او کوئی تہذیب دے دائرے چ راہون۔ اے تاں تہذیب و تمدن ہر شے بھل ڳئے۔ مدر پدر آزاد ہن۔ کوئی سمجھ نہیں آندی بھئی انہاں دی تربیت کیویں تھئی ہے۔ ہݨ اے جیڑھی ساݙی نوجوان نسل ہے، دوستو، ساݙی اڳاں جیڑھی افزائش نسل تھیوݨی ہے، انہاں ساݙیاں جیڑھیاں اے خواتین ہن، نسل انہاں ودھاوݨی ہے۔ جیڑھے اساں ایسی ویڈیوز بݨیندے کھڑوتے ہیں، اساں اپݨے ٻچیاں کوں تربیت ہی تے ایہو جہی ݙیوݨی ہے نا۔ ساݙے ٻچے وی تاں ساکوں ݙیکھ کے ساݙے نقش قدم تے چلدن۔ اے کیا ڈرامے بازی ہے؟ بی بی، مہربانی کر، ساݙے وسیب کوں بدنام نہ کر، ساݙے علاقے کوں بدنام نہ کر، ساݙی سرائیکی زبان کوں بدنام نہ کر، ساݙے پاکستان کوں بدنام نہ کر۔ پیسے کماوݨ دے ٻئے تھوڑے ذریعے ہن۔ گھر ٻہہ کے کوئی توں اگر کپڑے سی چا نا، توں اس توں زیادہ پیسے کما گھنسیں۔ اول تاں مرد دی ذمہ داری ہے۔ اس دے گھر دے وچ کوئی ایسا غیرت والا بندہ کونی جیڑھا اس کوں روکے چا۔ میکوں تاں ہݨ یقین کرو ݙر لڳدا ہے جیڑھے اے دوستاں دی ویڈیوز ݙیہداں نا، جیڑھے غم و غصے چ ٻیٹھن کہ اے کوئی انتہائی قدم نہ اٹھا ونڄن، کوئی مزید نقصان نہ تھیوے۔ کم از کم، کم از کم اپݨے معاشرے دے وچ فحاشی پھیلاوݨ دا سبب تاں نہ بݨو نا۔ کوئی مثبت ویڈیو بݨاؤ۔ اے کوئی ویڈیوز ہن جیڑھیاں تساں بݨیندیاں کھڑوتیاں وے؟ یقین کرو کہ اس ٹائم پورے پنجاب دے وچ ساݙا ضلع میانوالی واحد ضلع وے جتھاں پردے دا بڑا احترام کیتا ویندا ہے۔ جتھاں خواتین بازار تساں ݙیکھو، او پردے توں بغیر تہاکوں نظر نہ آسن۔ پچھلے ݙیہاڑاں ݙو لڑکاں برقع پا کے بائیک دے اتے ویڈیو بݨائی ہے۔ دستی انہاں کوں پولیس آلاں نپ گھدا ہے کہ تساں پردے دی بے حرمتی کریندے پئے وے۔ لوگاں سوشل میڈیا دے اتے اتنا انہاں کوں، یقین کرو کہ الفاظ الوائن کہ او بندے پچھے سوشل میڈیا تے آ کے معافی منگدے کھڑے ہن کہ ساکوں معاف کر ݙیو، ساݙے کول غلطی تھی ڳئی ہے۔ میݙی گزارش ہے اس دے گھر آلاں کوں کہ مہربانی کرو، ایکوں ݙکو، مہربانی کر کے ایکوں جھلو۔ کل کوں ایکوں غلط قدم اٹھا کھڑسی، وت تساں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل نہ رہسو۔ ہݨ وی ایندی کوئی ویڈیو ݙیکھ گھنو تے تلے کمنٹ پڑھو تساں۔ یقین کرو کہ اگر اے غیرت آلی ہووے نا، او کمنٹ پڑھے ہا چا نا، اے خودکشی کر ونڄے ہا۔ اتنے کمنٹ دے وچ لوک اس کول تنگ ہن۔ یار، اساں دھیاں بھیݨیں آلے ہیں یار، اساں عزت دار لوگ ہیں۔ جیڑھے میکوں یقین کرو آپ کوں مختلف دوست سوال کریندن، یار اے تہاݙیاں اے سرائیکی عورتاں اے کیڑھے حساب وچ چل پئین؟ انہاں کوں کوئی روک ٹوک کونی؟ تے میݙے کول اس ٹائم جواب کونی آندا۔ دوستو، جیڑھے اس کوں ڄاݨدے وے، اس دے گھر آلاں نال رابطہ کرو۔ اگر ٻیا کجھ نہیں کر سڳدے تے ایندے اکاؤنٹ کوں رپورٹ مارو، اس کوں لائک نہ کرو، اس کوں شیئر نہ کرو، اس دی ویڈیو ݙیکھو ہی نہیں۔ ݙیہدے وے تے رپورٹ مارو تاکہ اس the account بند تھی ونڄے۔ اساں ٻیا تاں کجھ نہ کر سڳدے، رپورٹ تاں مار سڳدے ہیں نا۔ اس دے اکاؤنٹ کوں رپورٹ لازمی مارو دوستو، لازمی مارو۔ جیڑھے بندہ وی غلط ویڈیو بݨاوے، اس کوں رپورٹ ماری جاؤ۔ اس توں علاوہ ٻیا حل کونی۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے تے ہر مسلمان دی عزت کوں اللہ پاک حفظ و امان وچ رکھے تے ہر بندے دی عزت جیڑھی ہے نا، اللہ پاک محفوظ رکھے۔ میݙی تاں ایہا دعا ہے۔ دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔